Salam alaikum, bonjour à tous les stagiaires de TSGE première année et les stagiaires de TCE première année et ainsi que les élèves de Bac Pro. Au niveau du modèle de traitement de salaire, administration de personnel ou la législation de travail. Je viens de travailler avec vous une application concernant une entreprise Borak qui a procédé à l'embauche de M. Kamal, agent comptable. Donc, on vous demande de remplir ce tableau-là et remplir les informations nécessaires de ce tableau-là. Après la lecture du contrat, c'est après. Et on va essayer de remplir le tableau suivant. Donc, premièrement, on doit lire l'énoncé du contrat. Et pour le contrat de la société Al-Borak des travaux publics, zone industrielle Barchid. شركة البوراق للأعمال أو للأشغال العمومية الكائنة أو المقرها الكائنة بالحي الصناعي ببرشيد. Contrat de travail entre la société El Borak représentée par Monsieur Fahmi. Chef de personnel d'une part et d'autre part Monsieur Kamal Aziz 44 boulevard Mohamed V Casablanca d'autre part. يعني هادو الطرفين المتعاقدين في هذا العقد هنا. إذا l'employeur et l'employé. Il était convenu ce qui suit. يعني اتفقوا على ما يلي. هو الكونتوني ديال الكونترا. Premier article, la société El Borak engage M. Kamal Aziz à compter du 1er janvier 2015 en qualité du conducteur d'engin en raison de commandes exceptionnelles et temporaires. يعني هاد la société El Borak engagات M. Aziz باش يخدم معها ابتداء من 1 يناير 2015 الصفة لنا باش يخدم هي لو كونديكتور دونجان يعني مكلف يعني قيادة يعني داك الآلات اللي هي خاصة بالمعدات ديال في الأعمال أو الأشغال العمومية يعني داك الرافعات إكسيتيرا يعني لي زونجان اون ريزون دي كوموند اكسيبسيونيل اي تمبورير على حساب فاش بغاوه يعني في داك لي كوموند اللي عندهم ولا تمبورير ولا مؤقتة. لو كونترا دو مسيو كمال عزيز اي كونكلو بور اون دوري دو 6 موا يعني المدة ديال العقد ديال 6 شهور prendra fin نهار 30 juin, donc fin de juin 2015. L'article numéro 3. Une devrait définitive à l'exception d'une période d'essai de 15 jours. Il pourra être rompu sans préavis ni indemnité au cours de la période d'essai. Quatrième article. Il pourra être renouvelé 2 fois pour une durée maximale est égale à la période initiale, il y a 6 mois. Les conditions de renouvellement du contrat feront l'objet d'un aval présenté d'une approbation du salarié dans les délais réglementaires. يعني هنايا الشروط ديال التجديد ديال ذاك العقد دونك ممكن يتجدد مرتين يعني ولكن هذه المدة ما تفوتش المدة اللي هي السابقة. وكذلك شروط ديال التجديد خاص تكون يعني فيها الموافقة ديال لو سالاري يعني بأنه إلا بغى لو سالاري يجدها غيجددها ما بغاش سي با لا بين. Cinquième article. La rémunération de M. Kamal sera de 3500 dirhams par mois. La mensualité الشهرية ديال 3500 درهم شهريا. L'article 6. M. Kamal Aziz percevra en fin de contrat une indemnité compensatrice, c'est-à-dire واحد التعويض est égal à 3% de salaire brut perçu jusqu'alors augmenté des primes et des accessoires. يعني غياخذوا في النهاية ديال الكونترا في la fin ديال الكونترا وغيت augmenta بلي بريم et les accessoires يعني غادي تزاد عليه les accessoires les avantages ولي بريم المنح اللي غتعطى ليه على حسب الخدمة ديالته بطبيعة الحال. L'article 7. M. Kamal Aziz déclare après avoir pris connaissance du règlement intérieur de la société, régi par les conventions collectives des bâtiments et travaux publics. يعني بأن M. Kamal كيصرح بأنه خدا بعلم أو بمعرفة ديال القانون الداخلي يعني طلع على القانون الداخلي ديال هذه الانتربريز اللي هو المنبثق من الاتفاقيات الجماعية الخاص بالأشغال العمومية.
Les parties s'engagent à respecter la dite convention et référence en cas de besoin. يعني هاد الطرفين المتعاقدين اتفقوا على هاد لا كونفونسيون ديال هاد الباتيمون et travaux publics وغيرجعوا ليها حالة ديال البوزوان. إلا كاين شي خلاف معين دونك لا ريفيرونس هي هاد لا كونفونسيون. Fait un deux exemplaires à Berchid le 25 décembre 2014 يعني ou la signature ديال les deux parties. Donc la première partie اللي هو le représentant de la société le Borakshaft personnel lui est approuvé par Fahmi ou aussi يعني هذا كلمة lui est approuvé normalement خصنا نديروها يعني هاد لا بارتي اخرى دونك نجيبوها هنايا lui est approuvé نكوبيها هنايا دونك ونديرها عند كمال هنايا هيا lui est approuvé CTRL V وندير كامل نجي هنايا ندير سوبريمي فوالا إذا lui est approuvé par monsieur كمال هو اللي غادي يطلع على هذا المحتوى ديال العقد. اما بالنسبه لا سيناتور غادي يسينيها يعني الشافت بيرسونيل مسيو فهمي وغايسيني فيها مسيو كمال من بعد بكتب يعني مانuscritement يعني هذه الكلمه ديال لو اي ابروفي. اذا فوالا بالنسبه للمحتوى ديال هذا الكونطرا. لا كيسيون كي سو بوز سي دو رومبلير لو طابلو اون هو ا بارتير من لينونسي ديال هذا الكونطرا هنا. اذا السؤال الاول quelle est la nature du contrat de travail? Deuxièmement, la durée du contrat. Troisièmement, la période d'essai, la rémunération, les renouvellements éventuels, les termes du contrat, l'indemnité compensatrice et les références au règlement intérieur et autres particularités. إذا باش نجاوبوا على الطابلو هنايا إذا نعطيكم الجواب يعني pour l'explication. إذا pour la nature du contrat, c'est un contrat à durée déterminée, CDD, contrat à durée déterminée. يعني محددة الأجل باش باينة كاينة في l'article تما à partir من l'énoncé ديال الكونترا. La durée ديال الكونترا est conclue pour une période de 6 mois. يعني غتبدا من le 1 janvier 2015 حتى le 36 2015 يعني المدة ديال 6 شهور. La période d'essai est une période de 15 jours. يعني هاد المدة ديال لا بيريود ديساي هي 15 يوم غتبدا من لو 1 حتى لو 15 يعني في خلال هاد المرحلة هنايا غير المرحلة ديال التجريب. يعني لي كونديسيون ديال هاد المرحلة ديال التجريب يعني شاكون دي بارتي دونك غادي يشوف يجرب راسو اسكو il peut assumer la responsabilité ou bien non. سواء لو باترون سواء لو سالاري. لو سالاري مثلا لو باترون باش يجرب مثلا هاد لا بيرسون اللي هو سنا مع هاد الكونطرا واش قدر ياسومي لا ريسبونسابيلتي ويتحمل المسؤوليه. دو لا ميم مانيير بالنسبه لو سالاريي يشوف واش قدر حتى هو ينفذ داك لاطاش ولا لا. La rémunération déterminée c'est une mensualité de 3500 dirhams 3500 dirhams par mois شهريه à la fin de chaque mois. Les renouvellements éventuels renouvelés 2 fois يعني التجديد ديال هذا العقد ممكن يتجدد مرتين pour un durée maximale égale à 6 mois يعني ما يمكنناش نفلسو 6 شهور. Les termes de contrat اش كنقصدوا بهم هما la date de début du contrat et la date de fin du contrat. La date de début du contrat c'est le 1er janvier 2015 et la date de fin du contrat c'est le 30 juin 2015. Les indemnités compensatrices يعني بالنسبه للسالاريي غادي يستافد من واحد التعويض كيتسمى une indemnité compensatrice est égale à 3% du salaire brut perçu jusqu'alors et augmenté alors des primes et des accessoires. يعني غادي ياخذها في النهايه ديال داك المده ديال 6 شهور وغادي تزاد فيها دي بريم اي دي زاكسيسوار على حساب يعني هاد لاطاش اللي دار. دونك كما كتعرفوا لي بريم راه كثار كاين لي بريم دو روندمون بريم دو فونكسيون يعني المنح اللي غتعطى ولي زاكسيسوار. لي زاكسيسوار هما لي زافونتاج سوا لي زافونتاج اون ناتور سوا لي زافونتاج اون ارجون الامتيازات. لي ريفيرونس او ريغلومون انتيريور يعني شنو هي المراجع باش تدار لو ريغلومون انتيريور. إذا la seule référence c'est la convention collective des bâtiments et travaux publics يعني الاتفاقات الجماعية فيما يخص القطاع
الأشغال العمومية. بالنسبة لأوتر بارتيكولاريتي دونك إضافات كما كتلاحظوا لو كونطرا يفيت اون دو إكزومبلير أبخي أفوار سينيي إي ليغاليزي. يعني هذا الكونطرا هنايا غدار على نموذجين، واحد كيتعطى لو باترون كي ريزيرفي شي لومبلويور اي لوتر بارتي اي لوتر اكزومبلير ديليفري او سالاري. دونك من بعد فاش كيتسينا و كيولي ان اكس سو سين بريفي، سيتادير بانه يدار دو زيكزومبلير وخصو يتسنى ويتقرا ويتفهم ويتليغاليزا. ainsi que les parties s'engagent à respecter la dite convention. يعني الطرفين يعني التزموا بأنه غادي يحترموا بنود الاتفاقية الخاصة بالأشغال العمومية. وغير ريفيرونس وغيرجعوا عليها يعني كوم ريفيرونس اون كا دو بوزوان، في حالة كاين خلاف ولا ان بوزوان. يعني لا سول شوز هنايا سي غوفونيغ او بوزوان ديال هاد لا كونفونسيون بور ريغلي لا سيتياسيون دو بروبليم. إذا فوالا بالنسبة لهاد ليكزارسيس أنايا نتمنى يعني تستافدوا من هاد لابليكاسيون. دونك جو vous remercie pour l'autre exemple Inch'Allah. Merci beaucoup. Si vous avez des remarques, des exemples, vous pouvez me contacter sur la chaîne YouTube ديالي. مرحبا بكم وتحية للجميع. السلام عليكم.